كابزي قالت وسنة مملسي زخوننا ناي حبار نتي رديتنا نمفتاش كم خا أب بيت أملاخ زلنا رديت توم نقعز نداتو قعزنا كنزاربولو توم سب مانشستر زلنا خا أب مانشستر كوينا نحدنا مزقربنا سبات كأن نزاربولو ماتي وساني نجاريو بيت كريستيان زبل أمر كل سب كردو أزلوي أرثوذكس بيت كريستيان إيرتران إثيوبيان بعمتات قطري كرأخلو دارجا شحن شعات مئتين عمت زيادة أمدرنا غيرنا الله تبيت كريستيان أمدر حبشة تتصقم جنتايو بزعبا بيت كريستيان زلنا بيت كريستيان زبل أمر مرد أجن قدلت سلزلو تبيت كريستيان سقاب حجي كم زتري وازلهم تخفي لا زلا كتكون زقبا تحنت قدمي أزلا ناي أرثوذكس ناي غريخ ناي راشا أرثوذكسيا تناتهم تراديشن مسؤومينا بقولنا مزيناتو أرثوذكس أو تراديشن يزلف تقدمينا سلازي أمدرنا ختمزخلا جن لو ما أنت تزاريبنا نودو أيقونن تزقات ما زنبرة شجراتن سجماتن ندحريت سلازم ملسا كم بيت كريستيان ولا قوة أو تبلت حيلاجن أب ممق قالن مجمع معن يتركب نتا بيت كريستيان بزح جزية زجمعوا كلتا أكلات يوم توم حدا قداموت مرحة هيمانوت يوم زجمعوا مخنياتو ناتهم حلاف النت responsibility سلزي واتو تا بيت كريستيان نمجمعن نمقالن قدام النتري مخنياتو حدا أبو نتا زعبيا زلو جزء ندوكو كم تزدل خال تزكيلو تا جزا ناي مفرش تقول عزرة بتوم مرحة هايمانوت كأ نتا بيت كريستيان كم تي كريستوس زجدفا كم تي حواريات دسبه عنتو دياكون صوغون تايز بالنيرو نزموصو خا ديكونسي وانجيل تايز بالنيرو كيدكا وانتم صومي خايلو وا كيدنا ممصا تحمقنا نسب جزء خيدنا أما قد خيدنا لمينا مهرنا أردينا ممزع أنت حامقنا زي نتزمت أنا بتبيت كريستيان بعلو بزمت أون واقع نغفلوجن نمشي الرشتا ملكة ودكاتناي نات ما تقولينا تصبق دلنا خوين سمعكم وخواني كل سبب بتزقر ببب تخبابي تشرس لزغيد علنا نبلانا ولا included نحنا مالتها جن بيت كريستيان مالت لعلتي نحنا نزارو بقانقا ኢየሱስ ክርስቶስ ከአዶሙ ዝኸፈለላ ቤት ማለት ያ ነፍስ ወከፍ ክርስቲያን ልብ ዝገበረኻ መርሃ ሃይማኖት ጥራይ ዘይኮነ ልብ ዝገበረ ክርስቲያን ውን ነታ ቤትና ኢየሱስ ክርስቶስ ክጋደለላን ክጽዕረላን ዋጋ ስለዝተኸፈላ ናይ ነፍስ ወከፍ ሓላፍነት ክኸውን ይግባእ ሰከንድ ነታ ቤተ ክርስቲያን ብደገ ዝሃርሙዋ መብዛሕትኡ ግዜ ግን እሳቶምን መራሕትዮም መራሕቲ ፖለቲካ እዮም ስለዚ መራሕቲ ናይ ፖለቲካን መራሕቲ ናይ ሃይማኖትን ክልቲኦም ሓደገኛታት እንድሕር ኮይኖም እታ ቤተ ክርስቲያን ፕሊስ ጠጠው አብሉለይ ድምጽ ቆልዑን እቲ ኣብ ክሽነውን ሕጂ ንቁርብ ተወሰነ ግዜ ሓንሳብ ጠጠው ክንብልና ሰምሃር ቀሪብና ኢና እዚኣ ናይ ሞዳእታና ስለ ዝኾነ ምንቅስቃሳትን ቆልዑን ፕሊስ ጠጠው አብሉለይ ኦኬ ናይ መጀመርታ ኣምር ኣብ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ ቤተ ክርስቲያን ዝብል ኣምር ዘሎ أونجيل ماتيوس 16:18 قويتانا يسوس كريستوس بزعبا قدوس بيتروس زتزاربوي كريستوس انتايلو نسخا بيتروس يخا محابريكا ابزي خوحي ازيا كهانصاي الو زيا تامر بيتروس سمعون ينيرو شمو دحرجي سخا سمعون ايتبهالنيخا مصوعيخا انتايلو بيتروس ويكا كيفايلو كوحي مالتي كوحي إخا نتابيت كريستياني كأن تخجبر إلو أو أفتخوحي أنت تخجبر كهانس إلو حجز مالت أمر نايت بيت كريستيان حزولي قدوس بيتروس اندحر كوينو اتي ناي اتخوحي أنت بيت كريستيان قدوس بيتروس كابزي مريت بسماعتنا مسحالة انتاي كخوني قويتانا قنتا إلو نسخا كوحي إخا أبزغو حزي خهانس إلو بيناي بتي قدوس بيتروس سبكو زنبرة سبكت بتي يسوس كريستوس زغلت صلو كيدو ماتيوس 28 تنزل 19 كيدو ناب كل احزاب انتا غبرو
እንዳማሃርኩምን እንዳስተማሃርኩምን ዝኣዘዝኩኹም እንዳሓለኹም እንዳጠመቅኩም ታይግበርዎም ደቀ መዛሙርተይ ግበርዎም ንሕና እኮ ደቀ መዝሙርና ኢየሱስ ክርስቶስ ኢና رديتنا عقمنا كفالا لا يخلي قلنا احنا دق مزمورنا يسوع كريستوس ود مزمور انت مالتي بزخونه ها ود مزمور تمهراي مالت كوي حدا غزي نتوم مؤمنانا نسخم دق مزمور يكون كنلو كنا وي دق مزمور اتم 10 خلته دي يكونني مال تمهراينا يسوع كريستوس نايمن تمهرو دخنكم ود مزمور مالت نا يسوع كريستوس صعابن تمهارن مالتي ስለዚህ መምህርና ኢየሱስ ክርስቶስ እዩ ቤተክርስቲያን ኣብዝኸው ሕዚ ሃንጽ ኣለኹ ዝብል ኣምር ግን በቲ በወንጌል ዝተሃነጸት ቤተክርስቲያን በቃል ኣምላኽ ዝተሃነጸ ምእመን እቲ ኸውሕ ተባሂሉ ዘሎ መሰረቱን ባዕሉ ኢየሱስ ክርስቶስ እዩ ሐዋርያ ጳውሎስ ክገልጾ ከሎ ንሰብ ቆሮንቶስ ምዕራፍ 10 ንስኻትኩም ባሕሪ ክሰግሩ ከለውኝ ካብቲ ኸውሕቲ ሰቲኹም እቲ ኸውሕቲ ከዓ መን ነበረ እዩ ዝብሎም ክርስቶስ ኢየሱስ ነበረ ይዝሎ ስለዚህ ከውሒ ቤተክርስቲያን ኣብ ሕፃ አይተሰረተን ያ ቤተክርስቲያን ኣብ ደቅ ሰባት አይተሰረተን ያ ቤተክርስቲያን ኣብ ቀሽን ጳጳሳትን ቤተክርስቲያን ጭራሽ አይተሰረተን ያ ቤተክርስቲያን ኣብ ደም ኢየሱስ ክርስቶስ ተሰር ኣብ ሰብ እንተ ተሰሪታ ግን እቲ ድሰረታ እንተ ክገብራይ ተደልዩ ከፍርሳይ ተደልዩ ገዲፍዋ ክኸይድ ተደልዩ ክዕንዋይ ተደልዩ ክሸጣን ክልውጣን ይኽእል بيت أملاخ جن ناي نفس وكف نايتهم دم زتخفل لهم سلزي خونت وانا إيسوس كريستوس بعل نازريت إيو سلزي تكوح مالت أبي يسوس كريستوس أب قالوا زتهانز أتيا مالتهم سلزي بيت كريستيان مالت بغريخي جميرو إكليسيا إلو أسمبلي مالتهم إكليسيا بزبلي جميرو إكليسيا مالت كا قدوس تصاوعت زلوهم حزبي نحنا هنا صوعينا مني كم تدري صوعكم قدوس دخونه نسخاتكم قدوسان كوني إكليسيا مالت ناي قدوس حبرت غباء زلوم اسمبلي نساتهم كا باسم يسوع كريستوس ناي زتصوعوا نايتهم امنتي يا بيت كريستيان ስለዚህ كجمر كلا إكليسيا الى جميرا بيت كريستيان مالت باسم كريستوس زتعكبوا حزب منبر ህንጻ እዝመን ደቁን አይኮነን አጀና አብነት ሎ ማዓመት አብዘለና ሰበርኒንግሃም ለንደን አብዚያም ዘለና ፍሪጦም አድራሻና ሒዞም መጽዮም ናዓመታ እግዚአብሔር ፈቂዶ ቤተክርስቲያን ተገዚእና እንታይ አንከጎሩ አይ ዳመድሃኒ ዓለም እዚዩ አብዚና ንመጽለም ዲንኩ መጽ ዘሎም ሳብት ነገርና ያም ንመጽ አብያም ትመጽ ምክንያቱ እዚያ መንደቅ መኻና አይተርፋኒ معاس يا زي بيت كريستيان تخون اتوم كريستيانات مستقمطوا نايتوم كريستيانات انتي تبهلالا بيت غزوم مالت كوي نايتوم كريستيانات بيت غحلوت انت اتيوم ما كنتي اتخون نايتوم غحلوت بيت غويتانا خم يلو مسيلو نتانا اوريت مقدس مسرا ياسي نت بيت انتي غوركم يلو بيت امنت غيركم مديلو ايكونا غحلوت صوني حمو اسو بيت غحلو خوين صوني سلازي حدا غزي بيت غحلو مخانالو كاله مخانالو كمزن نريو زلنا حماق الزبن كا بار مقيارالو قال مقيارالو ابيات كريستيانات يزلزلخو سلازي كريستيانات كنبهال كلنا اتوم بيسوس كريستوس امينا زتطمقنا كريستيانات نحنا اينا بدحري كنت هنصا توم كريستيانات مستاكبنايو كريستوس ام مقدس مسكبره ማዕድ ክርስቶስ ምስተመገብና ስጉን ደሙን ምስተመገብና እቲ ቤተ ክርስቲያን ዝብል አምር እንታይ ንገብረሉልና ማለት እዩ ከም ሐዋርያ ጳውሎስ ዘሎ ንስኻትኩም ኣብቲ ቤት እንታይ ትኾኑለኹም ሓቢርኩም ትህነጹለኹም ስለዚህ ትህንጻ ምስቶም ክርስቲያናትን ምስ ደም ኢየሱስ ክርስቶስን ምስ ጻውዒት ናይ ላዕልን ዝሓበረ ስለዚህ ቤተ ክርስቲያን ዝብል 4 ነጥቢ ቀልጢፈ ክሪኤልኩም መታን ክንዓጽሎ መደብና ሓደ አካል ክርስቶስ ያ ቦዲ ኦፍ ክራይስት ይልዋ رديت تصبوا على نادبزي أكل كريستوس يا بيت كريستيان يلقى مخاد بقال قليلي بجبرجن كبيدي أكلوا من مالتي إذا أكل كريستوس ديزي من يتأكل أنا نسخاتكم يقوم إذا دحر أكل كوين تسمعنا جن نتوم أكلاتنا كريستوس نقول لهم دجوزي مزي خدك أسيان مزي ኢየሱስ ክርስቶስ ዝኸፈሎ ደም ዋጋ ግን ንመን ነዚ አንድ ዚ አይነበረን
إكليسيا مالت نت قدوس أوعد زلوا هزبي نت الدم زتخافل الله هزبي زتصوع مالتي سلزي تنقاق زدلي أكل كريستوسنا بودينا كريستوسنا خنبل كلنا أرجعنا أخون فلتقن كألالنا انتهي بالهواريا باولوس انبارك نسخاتكم سجا كريستوسكم نفس وكفكم كأ أكلاتكم كدام يقرنتوس عسر تقلت إسران شواتن سلزي كامن قنا حدث انت سوقينا يو نمن سوقينا لنا أما كم يسمعنا رو كبيت أمرنا حدا هنسوق كلنا برجز إزيد مزحف كل تقبلنا لنا بيت كريستيان ترجم تردينا له حانت ولا نسيت ويرتبعتها كابز بيت انت سوقينا انت يرد أنا مسلوكم ويد ويجري ويعيني ويأذني حدا أكلنا يسوع كريستوس كاب أكلاتنا نقول صلنا مالتي نحن مس يسوع كريستوس حبرت زلنا إنا سلزي بيت كريستيان صوّع أختم سألوا نزمت أخت مهر الله كتساقر الله كتحقف كتكل الله نزخت قبرة زيك إلى جن بيت كريستيان من دقز مثلا نانتو قينو نزم من دقز حيزنا نتوم آمنت نقولهم دقورتنا يمكن كينات بيت كريستيان مالت جن أكلنا يسوع كريستوس body of Christ كلاي بيت كريستيان مرعات كريستوس يا أبي إفسن معرف حمشته كاب كلته سقاب عشرين شوعتن زلو كنريئن غيرنا بحفشة معرف حمشته بزعبا بيت كريستيان ززاربي بزعبا سبعين سبيتن كزارب تصنيحو نتينا سبعين سبيتن موصوبة خان تايزولو أمونغو بيت كريستيانون أمونغو كريستوسن يمثلوا لهم دابله زحف هاريا بقالو سوق زل ركب حيال ركبي كم زيز ولا بتقال بحسر زبله كريستوس بقالو جيرو بمحص ماي مسعى صريا من انت كقدسار صحات ويعطار ويقل نزز مسل زي بالله بزي منقب قدستن كبرتن محبر جيرو نعو من انتي كوكو ما ايلو رؤسو انت هذا بجاء هذا استبهلو ده مدهاني عالم እግዚአብሔር ፈቂዶ ነዝቤት ዝኳን ተወኒናዮ ስለዛ በመቅደስ እዚያ ስለዚ ዝደሉ ህዝቢ በጃ ርእሱ ዘሃበነኒ ኢየሱስ ክርስቶስ እሞ ንሕና ዳ ከመይ ገርና ዳ ገዚእና ባዓልና እንዲና ገዚእና እንድሕሪልኩም ዋላ ኩሉና አዋጺና እንተገዛእና ካብቲ እግዚአብሔር ዘሃበና በረኸቲና አዋጺና ዝገዛእና ያንበር ዋናአ እሱቲ በጃ ርእሱ ዘሃበላ ኢሎ እዚኣ አምር እዚኣ እንተ ጠፊኣ ግን ታኽትከውንያ አጽሪዋ أنسيوا بدمو حسيبوا بماي جيرو زخونة أبر رخصت عطار كهلوا ختبل أصريوا زبل أنت خنجبراينا كم بحدش كنا بالاشوينا كم تا مقدسنا أوريت تبالاش أنا حتى زحزنة أكايدانا نأملاخ زحزن مجدي زلوا بيت أملاخ كم بيت أملاخ يلن ردي إثناون كم تبقى على أملاخ سفير زلوا بيت كريستيان زبل أمر أبتم كريستيانات بمدون قاينات هذا بيت كريستيان كاتب الدل زلا سلسة خاتكم لمرحتكم كتوقصوا ثم مرحتي نعهاتكم كوقصوا نخير زلنا بيت كريستيان زبل أمر قال أملاخ زبل أمر يسوع كريستوس كم يجير واقع خمس خفل الله نحن هذا ما حلفت مخنا متن دك أنا زركبو كريستوس بجاز خفل الله بيتن سفران يا سلزي ودع عشا بورك إز أود كم زبال أبيت أملاخ زلنا الرأى أيان تنققن أنت زي بريخو إذن أي مدر حبشة أمنت كم زنري أزلنا عند تبدل خيري سالساي نسخاتكم مقدس ناي منفس قدس يقوم يلنا الله Temple of the Holy Spirit من يمزياتهم نحنا نبعلنا سي مقدس أملاخ عجنتا إلو هوريا باولوس نسخاتكم مقدس أملاخ يقوم مسبلة حادث سبون نتامس زلا بيت مقدس انتفري سواسي أملاخ كأنت قبر إلو كما سنوي كفر سي مالتي سلازي وشتنا لبنا مجمرت أملاخ زنقسلو السفرة آب لباتنا إيو مقدس سبنتنا يجير وزلو سبنتنا مقدس انتزيكو انتاينا نقبر مبزحتو اجزي نفسنا كاب أملاخ نرحوه أبتا مع صوتي أخنا أبتو خلنا جن نزي هنسان دينا نفرحو شعو أكايدانا تتنقب يخون أبيت خرسان كي تدافر ويلاي أبز هنسان يدلوتي يسوس كرسوس وصلت هلنا خيلن كومي خرستنا
كمودي تأمر نبي كريستيان إذا كو حبيرنا نهنصلو نأملاخ أملخو نهبلو مسغانا نهبلو بري كم تقول زمارة داوود زبلو نجزي أبيهر كل جزي أبكر مع عين انتهى قبر لهم رئي الله قيلوا أبجزانا نريو دا تقوعزنا نريو دا دكسنا دا تسأنا نريو إذا خان نهنصلو نملخو سفراي نزي نجارات زين دا تحسنا عند حركتنا تابع كريستيان تهزبن دا تبدله قطري موال زي بلو خنو قعز كجددنا إيمانه. سلزي بيت كريستيان كم تي كريستوس زجبران تتردينا نفسنا انتهانيسنا. بزعبها كهنة بزح أي تشجروا. نفس وقفنا جن نفس وقفنا. لبنا مقدس أملاح مخانون تسرينا يوم. نايب حق كريستيانات كنكون براكتيس تغيرنا لممدن تغيرنا بجزانا. تم كلن زي تغيرا نفسات أبزي مسئن كميلين ينزل بعسا. زي تغيرا جن قام يقولوا مقدس أملاح كون. زي تغير اللبي نزل مقدس زي كبالا شوي كفرسوي كابت علامة أملاحون كوصاي مالتي سلازي كاب علامة أملاح متان كينوصا نفس وكفنا مقدس أملاح كم زي ولو بحصر زبالة بيت مقدس أملاح أبقدام يقرونتوس 13 شيء زلوي بيت مقدس أملاح مخانكم منفس أملاح أبخاتكم حديرم هلاودو أي تفلتون يقول نزي أزي فلت على النادي نفس وكفنا زي مقدس أملاخنا أوكي ترابعتي بيت أملاخ أبي إفسن معرف كلتا 19 تزلو بزعبتها بيت خانري إن بأرسي رأي حج صغاتكم حبيرنا نرأيه أبي كم زخونتي بيت أملاخ زبل الأمر أبي تسريتنا كم زلونا إن بأرسي نسخاتكم أبتي يسوع كريستوس بعلو أمني ما أزون زخونة مسرة نبياتنا حوارياتن اتنداؤكم دقيم دك عدم نقدسان سدرا بيتنا أملاخي خنبر أجايسن وزاتن ياتاتنا يكونكم من حزولي أبي مسرتنا أب مسرت حوارياتن نبياتن أبي أمزلوتهم حوارياتن نبياتن توم نبيات بزعبا يسوع كريستوس يوم تنبيهم أبي مزلوا مقابر يمزلوا خيتوا بلون بعلي إسياس نهلوكم قدم لدت يسوع كريستوس إسياس كنبخل أنت أيلو إنه دينجل كتأنس ودون كتولد ياسمخا أماني الكتب لا أيلو نهلت ده شو منت أميت عمت تنبيه تادينجل مزيا يسوع كريستوس وليلا تفسيم زي ما وتقال كوين إسياس 53 مسكدة يسوع كريستوس بتنبيت نجرنا نابتهم كسوس تقرب كلوسي كمتا ناب مقزتا وي ناب محرد تقرب انسساسي افو اي كفتني له ابزي امزلو بعلتهم نبيات دحريون كمن يميلهم مسرتنا اب نبياتن اب حوارياتن عدنا بالاشنا زلو نيبوتاتنا زبلي تمالي جون دياقون انداولكم تخدون يركم ابو خوينه دليتي بدليته دوي طواويكم خوينو ايكونن ابو قشي انا سلازخونكو نقال املاح زطمززون نفس وكف سب كابتا حق خزنبلو ጭራሽ ውልቃው ስልጣን ናይ አይተዋሃበን ዝተዋሃበ ግን ታይ ነትብዝ ተነገሩ ዘሎ ቃል በቲ ዓቅመይ ዝኻልኮ መንፈስ ቅዱስ ዘብርሃለይ ግን ታገብረልኩም ንኸብርሃልኩም መሰረትና ግን አብ ነፍስ ወከፍ መጠምጠሚያ ዝገበር ቀሽ ዘይኮነሲ አብ መሰረት ነቢያትን ሐዋርያትን ንቅዱሳን ከአደቀ ዓዶም ይኹም ይለና እግዚአብሔር ይመስገን ቅድሜና ዘሎ ሁሉም ቅዱሳን እንዳበልና ንጽውዕም ዘለና ሓደ መዓልቲ እግዚአብሔር ተፈቂዱ ወሲ ቅዱሳን ነቢያት ሐዋርያት አዴና ማርያም ዘን ኩሎም ንብል ዘለና ደቀ ዓዶም ኮይና ንራኸበሉ ሃገር ክንራኸብ ከልና ክንደይ ጽቡቕ ነገር መስለኩም ደቀ ዓዶም ንቅዱሳን ኢና ቅዱሳን ወና መሬት አለው ቅዱሳን ኣብ ሰማያት አለው ስለዚህ መሰረትና ኣብ ነቢያትን ኣብ ሐዋርያትን በር አምህሮ ደቀ ሰባት አይኮነን ምህሮ ናይ ደቀ ሰባት ኮይኖም ጥዑይ ተምህሮም ጽቡቕ ሕሙም ተምህሮም ቤተክርስቲያን ሐሳብ ሰባት ዘይተሐወሳ መለኮታዊ ሐሳብን ዓላማን አምላኽ ነራ ነገር ግን ኩሉ ዚ አካይዳና ሕጂ ናይ ሰባት ሐሳብ መሊኦ ዛ ቤተክርስቲያንና ኩሉ ናይ ሰብ ሐሳብ መሊኦ ተሓደ ናይ ቦታትና ዝብል ተሓደ ናይ ዴታትና ዝብል ተሓደ ድሰማዕናዮ ዝብል ተሓደ ዓባይ ዝነገረት ንኽብልሲ ነቲ መለኮታዊ ቃል አምላኽ ኣብዚ ተቐሚጡ ከሎስ ኩሉና ነኖ ገሊኦም ካንታ እዮም ዝብሉ
أب عدنا زلا بيت كريستيان سخمزين برن ويلي أبي كلنا هم كل تبب هلنا اللي ما نز حزنا يسي أم نفسه كببينو أب تولدنا لو عد كان ترينا يسي ببينو تراديشن كم زل خد الزارة ودائما تراديشن نحن عدل كلهم ببينهم كهم سلازي مسرتن أب نبياتن أو حوارياتن سلازي خونت بيت كريستيان بحساب سمت يعيد فلتنا بحساب علامة أملاخن بحساب يسوع كريستوسن زمت يا بيت كريستيان أكل ويدما نا كريستوس أمريت زلا كلايت الدحر زيا زلا حزلي بيت كريستيان agent of Christ agent وكيلنا يسوع كريستوس يا زابيت زيا سوني نواي فلتني انت قلقلنا كابت ذهبنا تصقايو ገንዘብ አውጪና አንተ ሰርሕናውን ካብቲ እግዚአብሔር ذهبنا ጸጋ በረኸት እዩ ዋና ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚህ ታቤተ ክርስቲያን ና ኢየሱስ ክርስቶስ ኤጀንት ያ ወኪል ያ አመሬት እንታ አትገበር ኣብ ሰማይ ስለዘላ ታቤተ አምላኽ ቅዱሳን ዘአተዋ ዛብ ዘደላ ወኪል እንታ አትገበር ወኪል ናይ ጉዕዞ ገበር ዲ ንኢየሩሳሌም ዘጓዓዝ ናብ ገለ ዘጓዓዝ ወኪል አሎ እንዲ ኤጀንት ስለኒ እዚ አንተ ያኽትኮን ዝግባ ናብታብ ሰማይ ዘላ መቅደስ እንታ ክትገብር ኣለዋ ከተሳጋገር ከተአክል ወንጌል እንዳመሃረት ወንጌል እንዳብርህት ተስፋ ዝቆረጹ ተስፋ እንዳመለጥ ቃል አምላክ እንዳመገበት ስጋና ኢየሱስ ክርስቶስ እንዳመገበት ወኪል ኮይና ናብ ሰማያት ተሳጋገር ኤጀንት ክራይስት ያ ሰባት ግን ናይ ነፍሲ አቦና ኢልኩም ሐዝኩም ናይዛ ምድራዊት ቤት ኣብቲ ምእታው ተኸላኣኹም ሓደ ዲ የስምዕ ዲ ዘሎ ኣብ ግብሪ ኮሙዲ ዝኾን ዘሎ ተልእኾ ናይ ኣገልገልቲ ነታ ኤጀንት ናይ ክራይስት ዝኾነት ቤት መቅደስ ኣምላኽ ከመይሎም ናብቲ ሰማያዊ ዓለም ከም ድሳጋገሩ በጥንቃቐ ከመላለሱ ከም ዘለዎም ክርስቲያናዊ ህይወቶም ካብ ባህልን ካብ ገለን ወፅዮም ኣብቲ ሓቀኛ እምነት ኣብ መሰረት ነቢያትን ሐዋርያትን ተጸሚዶም ንክርስቶስ ኢየሱስ እንዳረአዩ ኸዱ ናይ ነፍስ ወከፍ ምእመን ግዳ ሓላፍነትን ዝተነገረ እዩ ቶም ኣገልገልቲ ሐዋርያ ጳውሎስ እንታይ ኢሎም ንሕና እንታይ ኢና ኢሉ ሐዋርያ ጳውሎስ አምባሳደራት ክርስቶስ ኢና ስለዚ ወኪል ኤጀንት ካብ ኮነት አምባሳደራት ድማ ኣለው እታ አምባሳደራት ክርስቶስ ኢና መባል ግን ብዙሕ ዋጋ ተኸፈለ ያ አምባሳደር ክርስቶስ የንተልካ አገልጋሊ ናይ ኢየሱስ ክርስቶስ የንተልካ እቶም ህዝብኻ እንታይ ክመስሉ ኣለዎም ንኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ዝመስሉ ንዕኡ ዝኽተሉ ክኾኑ ክእሉ ኣለዎም እዝና በኹም የዝጎድፎ ቤተ ክርስቲያንን አገልገልቲ ተዋህዶ ቤተ ክርስቲያን ከመይ ኣላ ኣብ መላእ ዓለም ጽቡቕ ደለና ብሕጂ ፍጠረልና ያ ጽቡቕ የለና ኣብ ኩሉ ዓለም ተሃሉ ብዘየገድስ ከመይ ኣላ ቅድስና ከመይ ሓልያቶላ كلهم توم المقدسة زلوا مس كريستوس مس قالوا يفعلوا ده مسجان دمنا إيسوس كريستوس يفعلوا ده كم يلا أقل قلت خير بحكي أمباسادرات كريستوس نمثل لنا ده أمباسادر كريستوس ممثال مالت كابزي كابت حق خطوزي بل كانت أمباسادر كو تمريت زلوا كابتنا يتهاجر حق يوصل بناته فقاد خيدي خم دليته أكيدني حق له ونخله سلزي أتم أمباسادرات كريستوس كأزي زي أمباسادر كريستوس زقبرك أنت زي كوينو خمسة خد كوني أبيت كريستيان تري والله تهم تسألي تحدى نسأجا مسحب الله تحدى نيمان نسعم الله بتا عنتو يتسأل تري والله تهم بدقة مسيو ملكة غير الله زلوا مسأز عب زلوا حماقنا غير يسوع جزيه باللي نتعيكون كقول صنبر زقدامي تزلا أي تمقلة النساء ግን ኣብ ልዕሊያ ታቤት መቅደስ ሳንዳ ጽሬት ትኸይድ ኣይነበረትን ወንጌል መሰረት ጌራት ትኸይድ ስለ ዘይነበረት ብደገ ዝመጽ እንታይ ነይርዋ ዘንጻላሉዋ ልክዕ ምስ ኣዝበቁል ትሪኡ ኣለኹም እዚ ግራትሲ ስርናይዶ ተዘሪኡ ኣይነበረን እቲ ኸርዳድሲ ካበይ መጺ ዲሎ
اتخرداد قون مستا بدقة بتا مستا بيت كرسيان يعبن يور كرداد يت بدقة زلو صلمات ملكت كيز زلو ما جرش أنت مهزب رأيو مستا ما أقول أنت يقبروا له فرقاتهم حدا وستوالو فرقة أنا بتو يقوتوالو سلزي بيت كرسيان أب زمنا نزيات مسل الله قدامنا أتوكر الزدليو كلتس الله يسرينا نايلومي مدبيت أتوكب بلايو حدا قدامنا أتوكر خنهو زقبانا وانجيل ناي مدحان مسرت زقبر خونا له وانجيل ناي مدحان كريستوس استسقى لقند نمنتايو نسبات نمدحان دي أبقران يزو على كل مكراز تقبله أم مقابر وردو أبساساي معالت تسيو تنساي خوين لنا كلنا تأكبنا زلنا مستيرو فلوتي نسوغان تايو ندك سبات نمدحان سلازي ناي مدحان وانجيل كن عتقالنا كن ردولنا كن استمقرونا لنا كريستوسي أبانا أبهيوتنا وعلت زقبروسي حدرا خيمتنا خلنا نستمقرب علينا كاب صباح نقول كريستوس فيت مستراقبنا سي وأبوتاتنا داكم زي مهارونا نحنا داكم زي ببنا ممغنيت هتراي كاب زخون مس كريستوس من بار كاب بحجي كن استمقرو خندي صبق نجار مسلكو قدس قربان مكفال بتكريستيان وانجيل زغبر ماخل اغلغلوتات خوينو اب حبرتسبنا مشم قالكا خوينو زلو قدس قربان سي ازس من سبخو بحقي وانجيلكم يسبخ نيرو بتكريستيان توحدوسي نشماغلتات زتدالو قربان دابلت اندا مهارت سلازمصدي ايكونتن بعلنا بدخامنا امونغو نت وانجيل سلازداخمنا سلازطفانا يي ወይ ህፃናት ዝቆርቡ ወይ ሽማግለታት ዝቆርቡ እንዳኾነ መጽዩ ጎይታና ግን ነጊሩ አብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 6 ተንቢብና ስጋይ ዘይበለዐ ደመይ ዘይሰተ እንታይ ይብሉን ዋ እማ አነ ሰንበት እንዳጠበርኩኩም ከይድ ነጊረኩም ዘይዕርፍ ስጋይ ዘይበለዐ ደመይ ዘይሰተሲ ናይዘል ዓለም ህይወት ይብሉ እንታይ ለኸባጥረኩም አነ دحان سقيلكم وسنبت مصو አይፍለጥኒ مسمتكم ተእተወኩም من سلطان ይሄብኒ كم زبال يلا كم زبال ነገር የለን አተዓባቢያና በዲልና ሕጅን መሃር ብናአሽና አይተመሃራን ሕጅን መሃሮ ንአምላኽ ብናአሽና አይተገዛአናን ሕጅን ግዞ ጥበብኛ ሰሎሞን ንመክብብ 12 ኸም ደይኮነን ይልዎ بጊዜ ንእስነት ካይልዎ አይን ኸይተ ተሓዘ እዝን ኸይተ ተሓዘ ብርክ ኸይተ ተሓዘሲ نأجزي أبهر أملاك كان تجبره ها تجزأ أيلو صباحنا كوكم من باب عقم سينا حنت معرف سينا خيبلكم كلهم عين خيت تحزة إذن نوانجل نسمع خيت داخل مخلو بعلنا بفقدنا نتوانجل سي به إلنا زين ببوت أبجزا إذا حلفنا نتي عين ذهاب الناس عينهم زي بالله من باب كن أبي كلت إذن ذهبنا وانجيل كين سمع له إذننا خندوفنا سجاي زي بلا دمي زي ستي نيزل العالم هوتي يقولون بزح حزبي أوشت عدن أبدجن أبتو هذا بيت كريستيان حزبي بزح نأكبالنا أتو قداي جن قداي مأكابا يكونن قداي مدحاني ناي مدحان وانجيل ناي مدحان وانجيل ناي مدحان أفدجي نفسات كده حنا أنتي إيو بيت أملاخ زتجبرنبر كومينيتي كوم مسراتي قال بسم أملاخ زي كفت كومينيتي غير كان نحل كات الرقم تعلل تغلى بيت أملاخ جن مرزان كومينيتي مرزان كومينيتي نأكب الله نعلل الله نسحق الله نزمر الله نمسجن الله نأملاخ نملخ الله سجند من يسوع كريستوس كأن مجبل الله أتم سوات إتأمرنا بيت أملاخ الزبها النجر أنت تردينا كلنا إنا نعرف كلنا إنا نعرف أنت زي تردينا جن زمننا أمن نقافنكم وده يخون فرحة الله منقو هيدا يتفلينا نقول قربان كنا زاربون كنا عدي دي قربت أبي زي قربت ولنا حقها فلت اللي أنس جن تلاما مدوم سمعية وانجيل زبل زل رأيه ندي خا مس قرب كاونكو عدي أتوين دو أجخي تقدس قربانكو هيوتي ختبلكو أفدق يتخفض بعلخ ندي خا أفدق يتخفض كلا سمع اسمع كوينين عند بلدناكو نبرد أنا لوكو سلزي بيت كريستيان علامة عند صحة سلة خيزلا أبتقوم نجاري بزحنان مهنات زي ردو نجاري كنسو قرينا مهنات هزانات من إسياتن أبيت أملاخ
ብዙሕ ሰብ ኣይገደሰን ሓደ ግዜ ዝተናዴታትና ነቶም ቆልዑት ዝኸውን ኣገልግሎት ክወሃብ ከሎ ዘየድልዮም ኮይነን እንስማዕ ወላ ተናዴታት በዓላተን እንተዘይተማሂርናኹም እዩ ስለዚ ቶም ህፃናትን መንእሰያትን ግን ኣብ ቤት ኣምላኽ ክትከሉ ኣለዎም ኣብ ቤት ኣምላኽ ክመሃሩ ኣለዎም ኣብ ቤት ኣምላኽ ብግዜ ንእስነቶም ንኢየሱስ ክርስቶስ ክፈልጥዎ ኣለዎ ንቁርባን ክፈልጥዎ ኣለዎም ኣብ ቤት ኣምላኽ ጽቡቕ ገይሮም እንዳስተማቕሮ ከም ሳሙኤል ወዲ 3 ዓመት ዘስተማቕሮ ደቅና እውን እንዳስተማቕርዎ ነቲ ወንጌል ምስቲ ቤተ ክርስቲያን ምስቲ ህንፃ እንዳተኣሳሰሩ እንዳጎበዙ ኸድሎም እዚ ምህናፅ መንእሰያት እሞኻ ኣብ ስደት ዘለና ቻሌንጅ ከቢድ ስለ ዝኾነ ብኸመይ ዝበለ ቃላት መኺርናን ምዒድናን ክነምፅኦም ንኽእል ስራሕ ብዙሕ እንከሎ ግዜና ምንታይ ይሓልፋሎ ኣብ ባእሲ ይሓልፋሎ ዕላማ ቤት ኣምላኽ ኣይተረዳእናዮን ኣምር ናይ ቤት ኣምላኽ ገና ዝተሰቆረና ኣይመስልን ገና ዓለም ትምንጥሎም ኣላ በቲ ኣምላኽ የለን ንብሎም በቲ ናብ ካልእ እምነት ወስትዎም ንሕና ከዓ ግዲ ዘይብልና ንኸውን ኣለና ስለዚ ሓላፍነት ምእመናን ኣምር ናይ ቤተ ክርስቲያን ተተረዲእና ኩሉና ሓላፍነትና ንምውፃእ ኣገዳስነት ኣሎ ኣገልገልቲ ብስሩዕ መገዲ ክመፁ ክንፅዕር ክንክእል ኣሎና እዚ ነታ ቤተ ክርስቲያን ግን ኣብ ልብና ክንሕዘውን ጽቡቕ እዩ ኩሉ ብመርሓቲ ሃይማኖት ዝበሃል ሓቂ ወይ ድማ ይጠቅም ማለት ኣይኮነን ኩሉ ሓቂ እዩ ኣነ ዛረቦ ዘለኹ ኩሉ ዝገብሮ ሓቂ እዩ ኩሉ ዝገብሮ ተይድና ሓቂ እሞ መን ኢልና ኢና ሓቂ መን እዩ በቃ ጽቡቕ ተምሂረኩም ኣነ ይኸስብ እስኹም ትኸስቡ ኣነ እንተተጋገይኸ ቤተ ክርስቲያን ተዋህዶ ኣይትጋገን እያ ናተይ ጉዳይ እዩ ንሕና ደቂ ሰባት ክንጋገ ኸልና ናይ ጌጋ ሰባት ክትርስዕዎ ኣለኩም ቀሺ ስለ ዝኾነ ገለ ስለ ዝኾነ ጳጳስ ስለ ዝኾነ ኣይኮነን ሓቂ ኢየሱስ ክርስቶስ እዩ ሓቂ ቃል ኣምላኽ እዩ ስለዚ ክንደክም ከለና ድኻም ናይ ሰብ ኢልና ንሓልፎ ጽቡቕ ዝምህሩ ክመጽእ ከሎ ከዓ በቲ ጽቡቕ ነገር ከዓ ንኣምላኽ እንዳመስገናያ ንኸይድ ማለት እዩ ተዘይ ኮይኑ ከምዚ ንሪኦ ዘለና እታ ቤተ ክርስቲያን እንታይ ኮይናላ ኣብ ክልተ ተመቂላ ጉሩበይን ጉሩብካን ተባሂላ ከምኡ ኮይና ኮፍ ኢላ ዘላ ኣብዚ ንሪኣ ዘለና ንቤተ ክርስቲያን ዝመቕላካ እንታይ እዩ ሓጢኣት እዩ ሲን ውፅኢት ሓጢኣት ውፅኢት ድኻም ምክንያቱ ንኣምላኽ ከምቲ ዝድለ እንተዘይሰሚዕናዮ ንቃሉ ከምቲ ዝድለ ንእግዚኣብሔር እንተዘይተኣዚዝናዮ እታ ቤተ ክርስቲያን ውፅኢት ብምክንያት እቶም ኣገልገልቲ እንዳተገምዕትን እንዳተበደለትን በኣና ክንድተሓዊ በኣና ወንጌል ክንድተዓጠቕ እታ ቤተ ክርስቲያን በኣና በቶም ኣገልገልቲ ብዙሕ ሽግርን መከራን ይረኽባ ኩሉ ብዛዕባ ቅዱስ እንጦንዮስ ዝበሃል ዝነበረ ኩሉ ሓቂ መራሕቲ ሃይማኖት ዝብልዎ ዝነበረ ብዛዕባ መራሕቲ ፖለቲካ ይኩን ዝብለሉ ርስዕዎም ሳቶም ስርሖም ብዛዕባ ቅዱስ እንጦንዮስ ሓንሳብ ሃይማኖቶም ከም ዝቀየሩ ሓንሳብ ከም ገለ ዝበሃል ኩሉ ሓቂ ኮይኑ መጨረሻ ግን ቅዱስ እንጦንዮስ ስዒሮም ኣኽሊል ዓወት ረኺቦም ሰማዕት ዘእንበለ ደም ብፁዕ ኣቡነ መቃርዮስ ንማርያም ሓጢአተኛ ኢሎማ ንማርያም ዘይቅበልዋ እዚ ኩሉ ተባሂሉ ኩሉ ሓቂ ውልቀ ሰባት ኣይኮኑን ዝብልዎ ነይሮም መራሕቲ ሃይማኖት እዮም ዝብልዎ ነይሮም ካብ መራሕቲ ሃይማኖት ወሲዶም እዮም ሰባት ከምኡ ዝብሉ ነይሮም ቶም ምእመናን ኩሉ ቶም መራሕቲ ሃይማኖት ንዛረቦ ማለት ትክክል እዩ ኩሉ መራሕቲ ሃይማኖት ንገብሮ ሓቂ ስለዚ ከይንዳናገር ምእንትሲ እቲ ሓቂሲ ኣብ ኢድና ኮይኑ ኣብ ነፍሲ ወከፍ ገዛኻ ኣምላኽ እትይዎ ምስ ኣበናይ መጽሓፍ ቅዱስ የብልና እንተበልና ኣብ ሞባይልና ገይር ምጽዮ ሓቂ ኣብ ኢድና ሒዝና ሓቂ ኣብ ገዛና ዓቢጥና ሓቂ ኣብ ደገ ክንደሊ ንውዕል ክንደይ ሰባት ኢና ሓቂ ምሳና ከሎ ሓቂ ቃል ኣምላኽ ከሎ ሓቂ ክርስቶስ ከሎ ኣብ ልዕሊ ኣቡነ እንጦንዮስን ቅዱስ ኣቡነ መቃርዮስን ዝተገበረ ዘመተ ብመራሕቲ ሃይማኖት እኳ ደኣ ጌጋ ምንባሩ ንዓና ትምህርቲ ክኸውን ይግባእ እዩ ካህናት መካነ ህይወት 10 ዓመት ንቤተ ክርስቲያን ተዋህዶ ካብቲ ዝነበረቶ ክትበራበር ኣለዋ ክትስእ ኣለዋ ምንቅቃሕ ክገብሩ ዝተረኣዩ ንቤተ ክርስቲያን ዋጋ ዝኸፈሎ 10 ዓመት ብመራሕቲ ሃይማኖት ተኣሲሮም ከለዉ ካ ሓደ ግዜ ጭካነ እዩ ምስ ተፈትሑ ከምኡ ዘይንብሎም ስለ ወንጌል ስለ ቤተ ክርስቲያን ስለ መንእስያት ክምህሩ ዋጋ እኳ እንዳኸፈሉ ሲ ኣብ መሓየር ከለውስ መሊስና ነፀልሞም ተዋህዶ ይኮኑን መናፍቃን እንታይ ዶ ዝኹሉ ሓደ ግዜ ሲ ናይ ቃል ኣምላኽ ሕፅረት ዘይኮነ ሲ ልቦና እውን ዝሓፅረና ዘሎ ይመስል ኣብ መከራ ንዘሎ ሰብ መከራ ምውሳኽ ሲ በን መገዲ ክንእደና ይኽእል ስለዚ ሓደራ ዝብል ዘሎ ቤተ ክርስቲያን ዝብል ኣምር ክንርድኦ ክንክእል
محساب ترى يكون وعلوكا حدا مجد فتحي نقدس أنطونيوس عرس متقام ونترى له قدس أنطونيوس ندادقفكا قدس أنطونيوس زي دليو تجبارات مجبار قالوا نقدس أنطونيوس انت عرس انت مالد عرسي تا انسسا قربت تخدنو تالام ودا اذا مثلا ولا حنت يلن مويتيو حسرت مولونتي ناتا هو حسرت مولونتي قربت حجنسا قالو اذا مثلا زلو نعو تمصالا تحلما سو تدي مصيو اي تحلبنا ስለዚህ ንዑ ተምጻላ ሽዑሳ ጸባ ከም ትህብ ትኸውን ስለዚህ ዓርሲ ቅዱስ አንጦኒዮስ ዓርሲ ዝተጠቀሙሎም ሂደት አይኮን ካበይ ካባና ስም ቅዱስ አንጦኒዮስ እንዳልዓልካ ምስ ቅዱስ አንጦኒዮስ ቅድስና ዘይከይ ጠባያትን ካራክተርን ባህሪያትን ይረአሎ እሶም ቦቶም አትዮም አኽሊል ጋማዓወት بوجن قدوس أنطونيوس زنحنان أوشت عدد قدوس أنطونيوس زساقو ومن قدوس أنطونيوس مس عارف أنت يكون زقبون يرنا بحق سب هاي ما نطقينا أبطأولا قريبنا بقى أقاتيهم يرو نفتح حيو نعريو بمنتاي بصولت بمكرراب كتوم صو زقباء زنبرت بيت كريستيان كله أبطأ منبر أبتنسى بيت كريستيان زرع حيدت كوين كله مالته يكون حيدت كوين لتنسى بيت كريستيان زعيو حيدت كوينو ስለዚህ ንጽሊ ኸነ ማሐድሮስ ትርጉም የብሉን የዝብል ዘለው ንጽሊና ሐጅና ማሐድሮስ ዘለና እዚህ ምእመናን ምስጓካ ቤት አምላኽ እግዚአብሔር ምሕረት ይሃበና ነበር ገለ ደብዳቤ ተዋሂቦም የምዝወጹ ይሕዝኒ ካሙሉ የአውሮፓም ዝድውሉ ላይ ንረኽቦም ዘለና ወረቀቱ ወሃቦም ናይ መስጎጊ بسم دينا مريم مشقات اذا ابيت كهنه توحد لمود نحاده فتتقع زدلخا كابزوم ناتنا حجي نحاده نتححزه تدلينا وين دياقون باولوس وين دياقون امان كوم الك خاتم هزل اي بسدينا مريم سي طعنا زلو اي مسلني دلو عاول كاي تزاروني خاخ اسيلك بسبرهم كنعلل كلنا باولوس ابدينا مريم قرب زحيلي زلو قس فنو يخاطبلا ناو حنت سبيت خا ازلق قبل كخا فنو يحاتبلا مريم صقم الله مچم ادينا مريم ولا تتغاغنا اند يخصليلنا ادكم ادنيا ددقكن يحرقنا الى تغحف ادلا ودي شيء نليلا كاب زبانا كاب حقفات تغحف ادلا ولا انت تتغاغنا خصليلنا كو قد ادينا انديا ግንታይና ንብዘልና በስማ ዴና ማርያም ምሽቃት ግን ጽቡቅ አይኮነን ሃይማኖታው ነገሩን አይኮነን ስነ ስርዓቱን አይኮነን ጎደሎን ዘለው ምእመን ካንታ ካት ጎብረ ተጥቆዕ ማለት ኮ ይኮነን አቅም ተሊና ዘይን ምህሮ ኮሙ ማለት ኮ ይኮነን ተሐቂ ከምዚ ዘሎ አማቴዎስ ከም ዘሎ አማርቆስ ከም ዘሎ አብሉቃስ ከም ዘሎ ዘይን ምህር عالم منزع توسد كلاسي نحنا خبيتنا مملجنا نهبالنا اجله مس مريم صقم الله وسد يا عالم اجله مس جبريل صبق يلن وسديو اجله مس اجله غوديل ولا وسديو زينم صوب ስለዚህ ድኻምና መወዳእታ ዘይብሉ ዕንክሊል ይወስተና ምህላው ክንሪእ ኣለና እዚ ምእንቲ ህዝቢ ወንጌል ክትምዘዝ ሓጢያት ይዝብል ናይ መወዳእታ መደምደምታ ይዘለኒ ምእንቲ ወንጌል ምእንቲ ህዝቢ ሲ ወንጌል ይጥምዘዝ ዝበሃል ቋንቋ ኣሎ ሓደ ግዜ ዲያቆን ጸጉ በዚያን ተቀሚጥሎ በዚያ ውሽጢ ጉዳይ ናይ ቀሽ ገለ አይግድሰና ናይ ዲያቆን ገለ አይግድሰና ናይ ቤተክርስቲያን ይዝግድሰና ኢሎም ዲያቆን ጸጉ ታ አኺባ ይነሩ ዋ ሙሰም ደኮን እንተ ቤተክርስቲያን ይሉ ተቀሽ ገለ ዲያቆን ገለ ተገለዘን ኩሎም ጽውዕ ዘሎ ሰም ደኮን እንተ ቤተክርስቲያን بزعبا من نحن بيت كريستيان يزقدسنا نمبر نايقش اجله ناي دياقون اجله ايقدسنا ني مسول زبولوي بيت كريستيان مالت انتاينا نبل زلنا نفس وكفنا دم يسوع كريستوس زتخفللي قشي يكون دياقون يكون مؤمن يكون لو مزطمقنا ب4 معلت ودين قالن 80 تليون included ስለዚህ ምእንቲ ህዝብሲ ወንጌል በዓል ፈልጥ ዝበሃል ቋንቋ ኣሎ إذا خا مني زحجزهم زلوا
نتمكم عن أجندة زلوا حزبنا كم تحجزوا مدلهم سلزيت لمدة وانجيل سي قدفوا خبها الكل أمن يمسقوا نتهزبي وانجيل نززارب كهنن وانجيل قانقا خطقم زخل دياقونن كمصخلو እቶም ጸረ ወንጌል ዝኾኑ ሰባት ናብቲ ህዝብ እንዳዘሩ ነታ ቤተ ክርስቲያን ሓዊ ዝኣቱ ዘሎ ማለት ወንጌል ግን ክጥምዘዝ ዘይክእል አቡነ መቃርዮስ ዝመሃርዎ ዘስተምሃርዎ ቅዱስ እንጦንዮስ ዝመሃርዎ ዘስተምሃርዎ ደው ንብለሉ ስጋ መወዳእታ እንተ ዘይኮይኑ ኣብ ገለ እዋን ንቕበሎ ኣብ ገለ እዋን ንጉሕፎ ማለት ኣይኮነን ስለዚ ወንጌል ሓቂ ምስክርነት ዝደልዩ ትብዓት ዝሓትትዩ ቤተ ክርስቲያን ማለት ከዓ ንሕና ማለት ኢና ኢልናሎና ንሎም ዝነበረና ግዜ ንኣምላኽ ስብሓት ይኹኖ ንሕና ኣካላት ኢየሱስ ክርስቶስ ኢና ንኻልኦቱን ክንዕገሶም ኣሎና ዓቕሚ ንዝሓፀሮም ክንዕገሶም ክንክእል ኣሎና ናብ ምድሓን ዘይመፅእ ናብ ምድሓን ወንጌል ክመፅእ ነፍሲ ወከፍና ክንፅዕር ኣሎና ክርስቶስ ተስዩ ኣሜን